ما تكسم لي فيساكي وهادي تعرفض تجيب غورك. هوب تجيب Après, si tu faire la machine, toujours c'est le américain. C'est le wiki. C'est le vis. باش تاكسيدير à l'arrière la machine. داكي مش كتوريهم ترى la courroie ديروح نسي الموتور لي بلوني تاوا داكي زعما سي تكسر tournevis داكي. Après تسير les fiches نتريسيتي وين يشوفو ناس تخدم les photos، يخدم les photos باش هادي يشوفو مش ديك سان سي ديك ستان سي ديك ستان، surtout les couleurs il faut pas se tromper. ترى la fiche روحنا sa moteur هاكي وكاع كاع les supports. Après ثواد نوال على ذاك ذاكي داون سي واكي واكي زعما كي تتكس. Appareil, c'est un reggae. Voilà. Et ça, deux vis نظام c'est ici. C'est la face. Donc, نفسي les vis again. Après ذاك سيرفو دي سير كليبس كاع لونطري بوا منع داخل الميبلو استكر هاك ديكس وكي نظن ابري تكسر الطابلو ياكي ليكرونشي كساز داخل زعما تسوالي متياكي هنا les crochets. C'est une vis plat. C'est un crochet. ذاكي شوت هتنفسي. Après ذاكي زعما تخدم les photos باش تشوفو نسيت تكسر la fiche نسيت تكسر la fiche نسيت تكسر ainsi de suite. Donc, تخمر la photo باش تشوفو في les fiches les fiches كي سات ذاكي كروشي. Donc.